هموطنان عزیز، سلام. خدا کنه که جور، صحتمند، سرحال باشید در هر جایی که هستید. امروز قراره که همراه آقای احسانی بریم زردالو، شفتالو، فصل میوه دیگه بریم بچینیم و همراه فامیل بشیم نوشجان کنیم. دیگه تازه از دیگ کدو خلاص شدیم. امشو یک برنامه مهمانی داریم. بعد بریم سعی کنیم که اونجا در دیگ هم نمک زیاد شوی کدیم، گرچند کم شوی کدیم که چی رقم ده، شور شده یا بی نمک. دیگه آقای احسانی، تو یک سلام کلام بلده دوستا کنه که باز بریم. برای دوستا سلام احترامات تقدیم مونی. امیدوارم همگی جور و صحتمند و سر حال باشن و در عین حال بیننده برنامه از مو باشن. مو بلده کلگی آرزوی موفقیت داریم. شاد و سر حال و شنگول باشین. این شنگول باشی شی د آخر گفتی چی رقمه؟ یعنی همیشه شاد باشن که همیشه مثلا مثل گل لی شنگول باشن. خب، صحیح، صحیح. دیگه بریم مردم که زردالو تا کنیم که وقت میشه. بعد بریم یک دفعه پالی آبی مزیا بریم سعی کنیم که کار در کجا رسیده. ما خو از اینجا فرار کردم به خاطر از اینکه دود زیاد بود. بیا این طرف باید که خوب رسیده ده نظر. این طرف افتاو مخره، خوب چیزه، یعنی می‌رسه. یا بسم الله. خیلی چه زردالویه. همی چطور زردالو آقای احسانی؟ والله خوب زردالو. ماشاءالله بگی نک. از او بعد این غرور از نشنه. چطور؟ اصلا اگه بار زیر کم نکنی نه، این چیز میشه، میده میشه. چه باش نمیشه؟ میده میشه والله. خیلی سنگین بار بده. خب، کمک از سیلو ما بردن پیشتر. خب دیگه باز کمک هم اینجی میچینیم. مثلا بریم یک کمک دیگه از چی میچینیم؟ یعنی شفتالو. چی گفتی؟ بسیار عالی. بور مزید اور بچینیم طرف. این اور کمک غوره. اینی طرف دیگه خوب رسیده، او دورم رسیده، خو یک چند دانه. آها، جایش را پیدا کردم. جای دوستا خالی دیگه آقای احسانیه؟ بله. جای اسد لالیم خالی، جای شاریزا او باقی دوستای عزیز، رضای عالمی، عارفی رضوی، آقای سروری عزیز و دوستای دیگه، مرتضی احمدی و همونطور کسایی که اسمشی یادم میه خوانو گفته رایی، کسایی که اسمشی یادم نمیه دیگه جای کلگیشم خالی. خب، این از این. یعنی رو گاوکش هم کنیم چطور؟ دیگه اینالی شفتالوم تا کنیم، تو بگیرم، ما یک چند دیگه تا کنم. آب مزیام میه نه؟ خب، حالا نو قسمتاش 20 ساعت هم نمی‌رسه، نه خوب رسیده. باشی کم کم آدم سل بیده. ما گفتم سل بیده میده نشده نه؟ سنگین ها. بیار. آقای احسانی بیر که چند دانه شفتالو تو. آها، آها، آها. باش چیکارم از این خوب. اگر چه بیا کل خوب پخته شده. این مزی باش که چاق می‌زنه. یا بسم الله. نشد. آها، یک امور تو خوب شی گیر آمد. یعنی میزی خیلی خوب شه تور والا. آها. ای کمی امای رسیده نه، همی دست که درش می‌زنی، ایتا خود شی تا موکره. بریم یک چند دانه دیگه پیشتر ما کنده دم، او رم نخوردم، اونو رم. امو قابی چیز بیرو که، قابی شفتالو ره. یا کم ما یک پیر بیگر ما را بینزی شد. خب. المیتو انگور سیاه ماشه، اینجا موشه نموشه. انگور سیاه. یک انگور سیاه شونه که انگور سیاه خیلی جالبه چیزه. خب، بالاخره که خلاص شد. اینه بخیر. هم سطل چیز کو، همیش لبونی؟ نه. امور چیز کو خالی. خب، این زردآلوم آماده و دیگه‌ش هم آماده هست. اینا دیگه آبی مزیا باید بخیر که نوش جان کنیم. چی گفتی آقای احسانی؟ یک نفر هم آب ره قید کد. باشه میز دوستان شو. دوستان سی کد چه رنگ گرفته. باش ما سعی کنیم از پشت کامره. اوه اوه، واقعا عالی هست. سلام. ای بیر انگور هم کش کنه کمک. ایره د کجا بلم ما؟ بله، این بله از چی می‌ذارم. نه. بله، صد چی؟ پنج، خو؟ مو آقای احسانی جام دوستان ده. نه، ایشی بیل متر. تور والا بیل. امیر خان آتش نه؟ انگور تیلوم. پشتو و اینیش، آها، تور والا. اینیش هم بگیرم. یک دفعه دوستان شو بدم که انا انگور تیلومی جاغوری. خوشمزه و لذیذ. بیا آقای احسانی، خرج کشیده در ما سینمیش مونست تو. کجا شد؟ از یک جا شد؟ لی بیا که ما زردآلو چیندی. زردآلو چیندی، اینجا کش کده. چطور شد؟ دیگ میک شد؟ خلاص شد؟ دیگ ری تازه. افتتاح آقای احسانی. این بفر استه. شفتالو چی سوار شد؟ خوب شد. بخ. بخور. قار نشده. قار نشده، گفته بخور. آره. خب، بگیر دله شفتالو می‌گیری، زردآلو می‌گیری. شفتالو می‌گیری؟ دمایا؟ کدامش خوب رسیده؟ نه، خوب شد. شفتالوش خوب شد. آها. شفتالو، شفتالو، شفتالو. سعی کنید بخور، خب؟ یک دم چاقو من جنینه. یک چاقو. خب، خب. دیگه چی رقم شد کارا؟ دیگه رسید. خب، برنج چند دم شد؟ دیگه چیزه. وای، الای بیا بیشی. کجا موری؟ خب، باز دیگه چه کار منده که مو کنیم؟ بخاری. خلاص دیگه بخاری رو آدم خود آقای بخاری رو میلیم، بخاری رو نیم. دیگه الای تو کجا موری؟ بیا از پیش کامره دور. او رفته پول بگیره. او بیا، تو رفته کامره رو بگیری؟ بیا. او رفته سیل. سیل؟ ای ای، چه رقم سیل است از مو. آها، آها. بیا، بیا شفتالو بخور، بیا. بیا. او بیا نه، شفتالو بخور. یال کامرا رو پرتاو مونی. شفتالو مخری؟ مخری؟ خب، دوستای عزیز، دیگه خدا حافظ شم تا ویدیوی بعدی. دیگه قبل از اینکه کامرا را سیزده ده پرتاو کنه، دیگه مو خداحافظی کنیم، بر کامرا رو ببینیم چطور. بعد لق پق دل جیش بر کردم اینجا. آها. چرا شده؟ نه، کامرا دیگه رو هم دیگه. خب، آره. خب دوستای عزیز، ای بود ویدیوی امروزی از مو. خدا کنه که از مطالب ویدیو خوش شما آمده شه و لایک، سابسکرایب یاد شم نره. تا ویدیوی بعدی، خداوند یار و نگهدار. خداحافظ. الی ویدیوی بعدی، خدا یار و نگهدار. خداحافظ.